السلام علیکم پل دیوان۔ درستاں چہ پیش ما سنگت خالق ارمان ءَ آئی ءِ چارمی کتاب کہ آئی ءِ مرچی ادا دیمدرائی بئیگ ایں، ما آئی ءَ مبارکباد دیاں، آئی ءِ کتاب ءِ چاپ و شنگ ءِ و دیمدرائی ءَ۔ و شمئے آؤکیں سنگتانی واجہانی ہم منتا گراں کہ شما مرچی خالق ارمان ءِ کتاب ءِ دیمدرائی ءَ اتکگ ئے، خالق ارمان ءَ بلوچ کلب ءَ و بلد ءَ شرپے بخشتا۔ چونائی ءَ یک شاعری ءِ بابت ءَ یا کہ آئی ءِ شعرانی سرا گپ جنگ آسانیں کارے نہ اے، بلے برے برے لہتے انچیں شاعر باں کہ وہدے تو آہاں وانئے، آہانی جوانیں شاعری ءَ کہ گندئے، گڑا تو لاچار بئے کہ چیزے نبشتہ بکنئے یا چیزے بگوشئے۔ خالق ارمان کہ مرچی آئی ءِ چارمی کتاب دریا سبزیں بازارے، ما آئی ءِ دیمدرائی دیوان ءَ کہ ادا نشتگیں، آ ہم چہ ہمے شاعراں یکے۔ وہدے تو آئی ءَ وانئے، گڑا آئی شاعری ترا لاچار کنت کہ تو چیزے بگوشئے یا چیزے نبشتہ بکنئے۔ کسے کجاند بیت، کجا تہنا رپت کنت۔ کسے کجاند بیت، کجا تہنا رپت کنت، گوں تو نہ نشت کنت، نہ وتی دیم ءَ کپت کنت۔ و ارواہ ریزگاں گوں سماریت باتنا۔ ارواہ ریزگاں گوں سماریت باتنا، آ انچیں مردمے وتی بچکنداں گوپت کنت۔ و تئی مولماں ہوں جاگہ انت ارمان ساہگا۔ تئی مولماں ہوں جاگہ ایں ارمان ساہگا، یک ترانگے کہ چم ءِ تہا کئیت و وپت کنت۔ چوناہا شاعری لبزانک ءِ تامدارتر و جلوناکتریں تہریں۔ شاعری ءَ ابید نہ صرف لبزانک ناتوام ایں، بلکیں بے تام و بے لذت و بڈول ایں۔ شاعری مہر ءِ نام ایں، سکین دئیگ و ٹوہینگ ءِ نام ایں۔ شاعری یک اندری مارشتے، یک دلی لہڑے، یک پاہارے کہ چہ دردمندیں دلاں در کئیت و لبزانی دروشم ءَ دیما کئیت۔ و ہر یک شاعرے وتی رنگ ءَ جیڑیت و وتی رنگ ءَ وتی اسلوب ءَ نبشتہ کن۔ خالق ارمان ءِ وتی یک جتائیں درشاندابے۔ اگاں ما آئی ءَ مرچیگیں عہد ءِ نوک رنگیں و جوانیں شاعرانی سرپ ءَ بوشتارینیں، گڑا منی ہیال ءَ ما رد نہ بیں۔ خالق ارمان ہما جوان و نوک رنگیں شاعرانی تہا ہوار ایں کہ آ لبزانک ءَ نوکیں چیز دئیگ ءَ انت۔ منی نزیک ءَ شریں شاعر ہما ایں کہ آ وہد ءِ ترجمانی ءَ گوں نوک رنگی و جوانیں گوناپ سازی بکنت و انچیں چیز دیما بیاریت کہ مرچی ءَ چہ پیسر دگہ شاعراں نہ گوشتگاں۔ خالق ارمان منی نزیک ءَ ہم چہ ہما شاعراں یکے کہ آ نوکیں چیز ساچیت و دیما کاری۔ خالق ارمان ہما شاعر ایں کہ آ وانگ ءِ وہدا وانوک ءَ وتی ہمراہی ءَ بارت گوں۔ ارمان ءِ وانگ ءِ وہدا یک دمانے تو چہ وتا بے حال بئے و ہمائی ہمراہی ءَ روان کنئے۔ خالق ارمان ءِ شاعری پر مانا، پر جلوہ و واناکیں۔ آئی ءِ گوناپ سازی، چہر و شبین و لبزانی رد و بند دئیگ وتی مٹ وتیں۔ کوش ءَ شیزارتا ہیسکارگے لنٹاں اتکا۔ کوش ءَ شیزارتا ہیسکارگے لنٹاں اتکا، مرچی جنگل ہوں گوشئے میتگ ءِ دمکاں اتکا۔ و نالتا کمری ئیں زہیروکے سروزیں کوشا۔ نالتا کمری ئیں زہیروکے سروزیں کوشا، سارتیں تاہیرے دل ءِ آزگیں ٹپاں اتکا۔ و امبری ملتا توپان ءَ کماشیں ارواہ۔ امبری ملتا توپان ءَ کماشیں ارواہ، امبری آپ تاں پیشانی ءِ کرچکاں اتکا۔ خالق ارمان درملکی ہزاراں وشیانی تہا زند گوازینگا ایں، بلے آئی ءِ تہ ءِ مردم مدام جیڑیت پہ ہما ہاکا کہ آ آئی ءِ زردا تاہیر دنت۔ آ جیڑیت پہ ہما سبزیں زید و کہچراں، پہ ہما ملگزاراں کہ آئی ءَ وتی درکسانی اودا گوازینتا۔ اے درملکی شپ و روچاں آئی ءِ روشنائیں سہب سوتکگ و رنجینتگاں و آ زہیروار کتا۔ روشنیں سہبے، روشنیں سہبے رنجینتا درملکی شپاں، اے دراں ڈیہی چو گوشئے شہماتے منی دیما لگتا، بالیچہ ارسے رتکا چہ کوریں دیدگاں۔ یا کہ آئی ءِ اے نظم ءَ بچار کہ تو بلکیں سہی بہ بئے کہ لہتے روچ پیسرا آ پیر و عاجزیں بشارتانی نازبوئیں موسما کلوہے سر کتا منا۔ کلوہے سر کتا منا۔ بہشت نازیں ترانگی ءَ کندتا، نگار نقشیں گلزمین ءَ پل چنڈتا، ملار نودیں دیدگاں زہیر شنزتا، بلے پدا ہوں چاریں نیمگاں ابیتکی ایں، اے زندگی ءِ میتگا منا پہ مردمے زہیر کن۔ چہ خالق ارمان ءِ اے شعر ءِ وانگا زانگ بیت کہ آ چنچو پہ وتی ہاکا، چنچو پہ وتی سرزمین ءَ، پہ وتی راجا جیڑی و چنچو تلوسی۔ خالق ارمان ءِ شاعری تہا من دگہ یک جوانی یے اے گنداں کہ آ وتی شاعری تہا بلوچ چاگرد ءِ عکسا جوانیں رنگے ءَ پیش داری۔ آئی ہمک شعر ءِ تہا ترا بلوچ چاگرد ءِ ندارگ گندگا کایاں۔ روچا نزانگایاں شپا گندگا نہاں۔ روچا نزانگایاں شپا گندگا نہاں، من انچو ایوکاں کہ وتا گندگا نہاں۔ قصہ بدل کتا منی عہد ءِ نماسگاں۔ قصہ بدل کتا منی عہد ءِ نماسگاں، آ بلکا نوں آس ءِ سرا گندگا نہاں۔ و چوش کہ وہد کم ایں و ما دگہ سنگتاں دگہ بازیں چیز کنگی آں۔ ہمے خاطر ءَ ما وتی گشتانک ءَ ہمدا آسر کناں، بلے ارمان ءِ یک غزلی ءِ یک بندے ما جہد کناں، آئی ءَ شمئے دیما کمکی پچ بریچاں۔ آ غزل ءِ بند چو اے وڑا انت کہ شد منی زہگاں بگندے لاپ کنت، شد منی زہگاں بگندے لاپ کنت، جنترے سودا جتا ہمساہگاں۔ ارمان ءِ اے بند ءِ تہا بازیں جوانی و بازیں چیزے مارا گندگا کیت، بلے ما جہد کناں کہ ما دو چیز ءِ بابت ءَ ادا گپ بجناں۔ مئے بلوچی ءَ گپے ہک کہ ما گوشیں ہمساہگ و ہم بے ساہگ۔ ما اے گپ ءَ پرچا گوشیں؟ اگاں تئی ہمساہگ شریں مردمے، دردواریں مردمے بہ بی، تو پریشان نہ بئے۔ بلے اگاں تئی ہمے ہمساہگ ناشر و نادلسریں مردمے بہ بی، گڑا ترا پریشان کنت۔ و ہم بے ساہگ ہما ساہگ انت کہ سک بزیں۔ و اگاں تئی ساہگ تنکیں، تو ہم بے ساہگ ءَ شت کت کنئے و وتی گرما سرد کت کنئے۔ بلے شرط اش انت کہ تئی ہما ہم بے ساہگ کہ است آ ناشریں ساہگے مہ بی، تئی ہمساہگ ناشریں ہمساہگے مہ بی۔ ارمان ءَ وتی اے شعر ءِ توکا ہمے گپ ءَ را آرگ ءِ جہد کتا، جہد نہ بلکیں شریں وڑی ءَ آرتگے کہ ہمساہگ و ہم بے ساہگ۔ و ہمے شعر ءَ اگاں ما دگہ رنگے ءَ بزیریں کہ وہدے تئی وتی بدواہ، وہدے تئی وتی مردم، وہدے کہ تئی وتی قوم تئی ہاک ءِ، تئی سرزمین ءِ سودا ءَ بجاں، گڑا تئی راج وار بی، بزگ بی، لنگڑ بی۔ ادا جنتر ءِ سودا جتا ہمساہگاں، جنتر آئی ءِ سرزمین ایں، آئی ہاک ایں۔ ہمساہگ ہما بدواہ انت کہ تئی ہاک ءِ سودا ءَ جنگ ایں۔ و شد منی زہگاں بگندے لاپ کنت۔ زہگ آئی راج ایں، آئی قوم ایں۔ آ گوشگ لوٹگا ایں کہ اگاں منی جنتر بزاں کہ منی ہاک ءِ سودایا منی ہمساہگ، منی بدواہ بجناں، گڑا منی راج لنگڑ بیت، وار بیت و بے دزرس بیت۔ خالق ارمان منی نزیکا نہ صرف بحرین ءِ شرتریں شاعر ایں، بلکہ آ بلوچی لبزانک ءِ تہا ہما شریں و جوانیں شاعرانی سرپا اوشتاتا کہ آ پہ بلوچی لبزانک ءَ درپشناکیں گوہراں۔ من گوں ارمان ءِ شعر ءِ اے دوئیں بنداں وتی گشتانک ءَ آسر کناں کہ اچ وتا دیر منا دیریگیں یاتاں برتا۔ اچ وتا دیر منا دیریگیں یاتاں برتا، ستکگیں جنگل ءَ ہرچی وتی پاداں برتا۔ و جان کشاں تاں سر انت بند و رگانی گرمی۔ جان کشاں تاں سر انت بند و رگانی گرمی، واب چمانی نادراہیں نپاداں برتا۔ منتوار۔